سلام طعنان نخلكم تخاتلتي يخون اندابلكو نابناي لمعنت مدبي كاتو ابناي لمعنتي مدبي كم تلمود نعاهم نتخاتلتي يمهريو إلى حسبكو مدب حزالكم متيلخو ناي لمعنتي مدبي زلعلو ناي مزكارن ناي محسابن كالتنا زوسخو شمونتا مقبتاتينا هنري كل سب كم زفلتو عدما اندا دفئة اندا وسخة بزخدا غصري نزتفلاليو ناي طعناوز اقامات اندا قاتمنا ناي امرونا عقمون كاب جزا ناب جزا اندا قنسا يمتسيو عدما اندا وسخة بزخدا غصري ناي سونت رقود موساخ ناي قربت مقراق ناي جاوري مبتتاسن مودعان نبزحات سبات زت حساسب قداي مسيلو ولا انت ترأيهم ناي امرونا طعناغنا ادهبو كنهبلو زلنا اگداس ጉዳዩ مخنياتو انتايو حد ناي سونتنا بقعات مس ناي امرونا طعنا استتحازه سلازخونيو ناي امرونا بقعات زقتلون زداخمون استفلاليو مخنياتات ولا انتهلو امغاغباغنا ابناي مزكار عقمنا زهلو طقمي لعل زبلأيو سلازخونه كابز مدب زي ناي مزكارن ناي محسابن عقمكم زوسخكم شمونتا مغبتات كتفلطيكم سكاب ناي مدبي فصامه حبيركم نصنحو نزي channel حدشتي زخونكم سبسكرايب بمغبارن نتا ناي دول ملكت بمنكان استفلاليو ناي صوتاو ركب ناي طعنا كمون ناي حدارن ناي فقرن هيوت انفورميشن ترخبولو channel سدرا نختكونو بخبر نحاتت سدران زخونكمني اندا مسغنكو نا مدبي كملس اتقداماي نريو مغبي عردي نبلويو عردي ننوح زمانات زصنحه نمغبي ممقري تباهيلو اب طقمي زوعليو حزحزغنا فلي بزبل ملكعو ناي تمرامرتي ادهبو زركب زلو مغبيو نزي مخنياتو دما نقربتنا نناي عيننا نلبنا كاب زلو طقمي بتوساخي نأمرونا تعنا لعل طقمي زلو يو عردا وشتو بطعمي ادلاي زخونه كرتيمين استبهاله نيوترنت ابوشتو زحازيو ازي كرتيمين استبهاله نيوترنت نحنقولنا سيلات بممقاب تعنوهم زحلون نقحاتن نخونو يقبريو كرتيمين ناي حنقول سيلات نزودمو حبت اتات زقالعو انتي اوكسيدانت تخون ناي مروت عنا نمحلاو اقداس ايو ازي نيوترنت زي ناي مزكار عقمنا كاموساخ بتوساخي الزايمر استبهاله ناي مرسع صقم ناي مقلخال عقمي زلوو ونيو كابز بتوساخ دما بديبريشن تتقعون تخوينكم ون نعردي مصبا افليحكم انت تساتيو يمرز قدمله زحبر كلكم كرتيمين استبهاله نيوترنت ناي سيروتونينن دوبامين هرمونات بزحي ابوشتنا نخوسخ بمغبار كابزاتنايو حماق سمعيت نخنوص زحግዘናዩ هنداويان مشت صبان عردن حويسوم افليحوم ناي مستايلمدي زلوم يوم እዚ ድማ ናይ امرو سيلات عبيت كم زوسخ يفلطيو سلازي مغبي ابتسرحلو غزه عردي موسخ كاب حبري بتوساخي بزح طقمي كم زلوو كتفلطو لكم عمبل كالأي نريو مغب دما عسا ايو عسا بأوميغا 3 فاتي اسيد ريتش زخونه بطعمي لعل طقمي زلوو مغب ايو بفلاي دما ناي سردينن سالمونن عساتات بلعل متن ناي أوميغا 3 فاتي اسيد بزحوم زفلطو مغبتات يوم 60% زخون ناي حنقولنا كفل دما كاب سبحي استسرحن تخون كاب زوشت دما فرقو ناي أوميغا 3 عينتيو أوميغا 3 أمرونا بلعل بقعات سرحو نخسرحن حدشت نقرات نخمهارن نخذكرن زحقزويو كابزي بتوسخ دما عدمه انداوسخه بزخده قصري زقاتم ناي امرو بقعات مورادن مقناسن نخيقاتم زحقزيو اب قربا غزه اب استغبره مصنعتي ناي اوميغا 3 بزحم لعل زخونو سبات ناب حنقولوم زخيد ناي دم بزحي كمزوسخ تحبيرو يو سلازي نو اوميغا 3 كاب سردين تونا سالمن ماكرلن كالوت ناي عسا زرئتات كنركب كم نخئلن كاب زبتوسخ دما كاب انطاطي كم نركب كتفلطو لكم امبل سالساي نريو دما بيريس يوم ابانا انجوري إلنا نصوعم ستروبري بلوبيري بلاك بيري كمون كالوت تمساسلتي مغبتات نأمرونا طعمتي مغبتات يوم ابوشتم ون 4 عينت انتي اوكسيدانت زحزو يوم زيوم دما ناي ጭንቀት ጸገም بمقناسن بز مخنيات نزغاطمو محبات نمقناس زحግዙ يوم እዞም አንቲኦክሲዳንት አሞንጎ ሓንጎልና ሓደሽቲ ናይ ርክብ መስመራት በመዘርጋሕ ዝሓሸ ቅልጡፍ ምንባብ ንኽህሉ ይገብሩ እዮም ነዚ ጥራሕ ዘይኮነስ ምስ እርጋን ዝመጹ ናይ አእምሮ ቅልጣፈ ዝጎድኡ ሕማማት ብምክልኻል ናይ ምዝካር ዓቕምና ንኸይዳኸም ይጠቕሙና እዮም
ኣብ መበል ራብዓይ ንሪኦ ድማ ቡን እዩ። ኣብ ቡን ዝርከብ ካፊን ኣብ ናይ ሰብ ሓንጎል ዝርከብ ኣዶኒሲን ዝተባሃለ ናይ ድቃስ ስምዒት ንኽስምዕና ዝገብር ኒውትረንት ብምክልኻል ንቑሓት ኮይና ንኽንጸንሕ ይጠቅም እዩ። ካብ ምንቃሕ ብተወሳኺ ድማ ቡን ናይ ኣእምሮ ፕሮሰስ ናይ ምግባር ዓቕሚ ንኽውስኽ ከም ዝገብር መጽናዕትታት ይሕብሩ እዮም። እዚ ድማ ኣእምሮና ዝተሓላለኹ ስራሓት ንኽሰርሕን ኣብ ሓደ ግዜ ብዙሓት መልእኽትታት ንኽስተኣናግድን ዘለዎ ዓቕሚ ንኽውስኽ ዝሕግዞ እዩ። ካብዚ ብተወሳኺ ድማ ቡን ዕድመ እንዳደፍአ ብዝኸደ ቁፅሪ ዘጋጥም ናይ ምዝካር ክእለት ምቕናስ፣ ናይ ስትሮክ ከምኡውን ናይ ኣልዛይመር ሕማማት ንምክልኻል ዝሕግዘና እዩ። ስለዚ ቡን እውን ብመጠኑ ዓቂንኩም ክትሰትዩ ኣለኩም። መጽናዕትታት ከም ዝሕብርዎ ኣብ ሓደ መዓልቲ እስካብ 3 ፍንጃል ቡን ምስታይ ብሉጽ እዩ። ኣብ መበል 5 ንሪኦ ድማ ኣቮካዶ እዩ። ብኣንሳቹሬትድ ፋት ሪች ዝኾነ ኣቮካዶ እቲ ካሊእ ንኣእምሮ ዓቕሚ ምውሳኽ ጥቕሚ ዘለዎ ምግቢ እዩ። ከም ዝፍለጥ ልዑል መጠን ጸቕጢ ደም ንሓንጎልና ይጎድእ እዩ። ኣብ ኣቮካዶ ዝርከብ ናይ ፋት ዓይነት ድማ ናይ ጸቕጢ ደም ናይ ምክልኻል ዓቕሚ ዘለዎ እዩ። እዚ ድማ ናይ ኣእምሮ ዓቕሚ ንኸይትሕት ብምክልኻል ናይ ምዝካርን ናይ ምሕሳብን ዓቕምና ብሉጽ ንኽኸውን ይገብር እዩ። ኣቮካዶ ጥራሕ ዘይኮነስ ካልኦት ብኣንሳቹሬትድ ፋት ሪች ዝኾኑ ምግብታት እውን ንናይ ኣእምሮና ጥዕና ዕብየትን ብጣዕሚ ጠቐምቲ እዮም። ካብዚኦም ድማ ለውዝን እንጣጢዕን ይርከብዎ እዮም። ስለዚ ኣቮካዶን ለውዝን ከምኡውን እንጣጢዕን ምብላዕ ንናይ ኣእምሮና ጥዕና ዝጠቅም ብሉጽ ምግብታት ብምዃኖም ኩሉ ሻዕ ክትጥቀምዎም ኣለኩም። ኣብ መበል 6 ንሪኦ ድማ ግሪን ቲ ንብሎ እዩ። ግሪን ቲ ናይ ኣእምሮ ፐርፎርማንስ ንቕሓትን ጥዕናን ይውስኽ እዩ። ነዞም ጥቕምታት ንክህብ ዝገብሮ ድማ ኣብ ውሽጡ ዝርከብ ኤልቴናይን ዝበሃል ኣሚኖ ኣሲድ እዩ። እዚ ኣሚኖ ኣሲድ GABA ዝተባሃሉ ኒሮ ትራንስሚተራት ንኽነቕሑ ይገብር እዩ። እዚኦም እንተነቂሖም ድማ ጭንቀት ብምቕናስ ፍትሕ ንኽትብሉ ብምግባር ኣድህቦ ናይ ምግባር ዓቕምና ንኽውስኽ ይገብር እዩ። ካብዚ ብተወሳኺ ድማ ኣብ ግሪን ቲ ዝርከቡ አንቲኦክሲዳንት ናይ ኣእምሮ ምድካም ከምኡውን ከምኒ ኣልዛይመር ዝመሰሉ ናይ ምርሳዕ ሕማም ናይ ምክልኻል ዕድልና ብልዑል መጠን የውስኽ እዩ። ኣብ መበል 7 ንሪኦ ድማ ዳርክ ቸኮሌት እዩ። ዳርክ ቸኮሌት ካብ ዘለዎም ብዙሓት ጥቕምታት ኣእምሮ ካብ እርጋንን ስትረስን ናይ ምክልኻል ስራሕ እቲ ቀዳማይ እዩ። ኣብ ዳርክ ቸኮሌት ዝርከብ ካካኦ ፍላቮናይድ ዝተባሃለ አንቲኦክሲዳንት ዝሓዘ እንትኸውን እዚ ድማ ንኣእምሮና ካብ ዝተፈላለዩ ሕማማት ናይ ምክልኻልን ሓደሽቲ ነገራት ናይ ምልማድ ጠባይ ኣእምሮና ንኸምፅእ ናይ ምግባር ጠባይ ዘለዎ እዩ። ስለዚ ዳርክ ቸኮሌት እውን ንናይ ኣእምሮና ጥዕና ስለ ዝጠቅም ክትበልዑ ኣለኩም። ኣብ መበል 8 ናይ መወዳእታን ንሪኦ ድማ እንቋቑሖ እዩ። እንቋቑሖ ኣብ ናይ ቆልዑ ኣእምሮ ዕብየት ዘለዎ ተፅዕኖ ብጣዕሚ ልዑል ዝበሃል እዩ። እንቋቑሖ ከም ዝፍለጥ ቫይታሚን B6፣ ቫይታሚን B12ን ፎሊክ ኣሲድን ሪች ዝኾነ ምግቢ እዩ። መጽናዕትታት ከም ዝሕብርዎ ድማ እዞም ኒውትረንት ናይ ሓንጎል ዕብየት ዘይምህላውን ናይ ኣእምሮ ምድካምን ይከላኸሉልና እዮም። ስለዚ ብፍላይ እንቋቑሖ ንናይ ቆልዑ ናይ ኣእምሮ ዕብየት ከም ዝጠቅምን ናይ ኣእምሮ ናይ ምዝካርን ከምኡውን ናይ ምሕሳብን ዓቕሚ ዝጠቅም ከም ዝኾነ ብምፍላጥ ንእንቋቑሖ ብእኹል በዝሒ ብምብላዕ ናይ ምዝካር ዓቕምኹምን ናይ ምሕሳብ ዓቕምኹምን ክተውስኹ ትኽእል ኢኹም። እዞም 8 ምግብታት ናይ ኣእምሮና ጥዕና ናይ ምዝካር ዓቕሚ ከምኡውን ናይ ምሕሳብ ዓቕምና ዘውስኹ ከም ዝኾኑ ክትፈልጡ ኣለኩም። ነዚ ኢለ ናይ ልማዓንቲ መደበይ በዚ ክዛዝም ካብ ናይ ልማዓንቲ መደበይ ዝኾነ ሓድሽ ነገር ከም ዝሓስኩም ተስፋ ይገብር። ነዚ ቻነል ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባርን ነታ ናይ ደውል ምልክት ብምንካእን ከተተባብዑናን ስድራ ክትኮኑናን ብኽብሪ ንሓትት። መደብና ናብ ብዙሓት በፂሑ ብዙሓት ኣሕዋትና ትምህርቲ ንኽወስድሉ ላይክ ሼር ምግባርኩም ኣይትረስዑ። ሓሳብ ሪኢቶኹም ብኮሜንት ኣብፅሑና። ብኻሊእ መደብ ብኻሊእ ሓሳብ እስካብ ንራኸብ ሰላምን ጥዕናን ንኹላትና። ያኔለይ